گوں اللہ ءِ پاکیں نام ءُ یاد ءَ دیوان ءِ مڑاداریں واجہاں، بہر زیروکاں ءُ گوشداروکاں، آ کس کہ مارا چارگ ءَ اَنت، درستاں دروت ءُ دراہی ءُ سلام چہ منی علی دشتیاری نیمگ ءَ۔ ما وتی گپ ءِ جنگ ءَ پیسر منی ہیال ءَ شعرے بواناں کہ شاعری ایں، واجہ مارا گوں کہ لچکارے، گڑا شعرے وانے ءُ شعر ءَ رند تو گپ جنے۔ کسے گوں ترا بہ بی یا مہ بی، ہدائے ہست۔ کسے گوں ترا بہ بی یا مہ بی، ہدائے ہست۔ درد ساعتاں ترا گوں کپیت، ہدائے ہست۔ ردیں راہیا مرو گار بئے اے گریشگا۔ ردیں راہیا مرو گار بئے اے گریشگا۔ بگر راستیا روشنیں بلیت، ہدائے ہست۔ اگاں بندہے کہ گسر کپی کجا برو؟ اگر بندہے کہ گسر کپی کجا برو؟ پدا چک جاں، پدا سار بی، ہدائے ہست۔ دل ءَ صدق ءُ یقین بکاں کہ ہست قدرتے۔ دل ءَ صدق ءُ ماسٹر، دل ءَ صدق ءُ یقین بکاں کہ ہست قدرتے۔ اگاں کہ زیت بی یا دیر گری، ہدائے ہست۔ علی بندگی بکاں جزم بئے پہ ستک دل، ترا سکیا کہ گور رسی، ہدائے ہست۔ کسے گوں ترا بہ بی یا مہ بی، ہدائے ہست۔ نی ایش اِنت کہ کائیں اصلی موضوع ءُ بنگپ ءِ نیمگا کہ میارجل ءِ ہالکاری ءِ رسانکدر ایں۔ ما باز وشحال ءُ وشنود ایں کہ ہنچیں یک درے پچ بیتا پہ بلوچی زبان ءِ دیمبری ءَ۔ اگاں ہال ءِ شکل ءَ بہ بی یا ہر شکلے ءَ، بلے بلوچی زبان ءِ ادا کارمرزی کہ بی، ما باز وشحال ءُ وشنود ایں ءُ اے ورنا، اے جواناں کہ اے کار دست ءَ گپتا، ستا کرزاں ءُ واقعی ہنچو کہ واجہ ءَ گو اے جاگہ باز وہدے کہ ہالیک بیتا ءُ اے واجہاں کہ اے جہد کتا ءُ اے گما کپتگاں کہ اے کارا بکننت ءُ زبان ءِ دیمبریا پہ درے پہ ببی، ما باز منتوار ایں درستانی، ما گوں آہاں ہمراہ ایں، ہرچ کارے کہ مئے توان ءُ مئے قدرت ایں، قلمی حسابا، زبانی حسابا ما گون ایں گوں۔ ءُ انشاءاللہ کہ شما دیما برے اے کارا ءُ گوں ما، گوں شما گون ایں، چد ءُ زیادہیں گپے نہ جناں، پرچے کہ مارا چونائی پہ گپ جنگا ءُ نہ گوشتگ ات کہ ما پیسرا وتا تیار کنیں، مقالے یا نبشتانکے بنویسیں، بلے ہمے کہ گوں شما گون کپتگیں، اے دیوان آتکیں، ہوار بیتگیں، بانکاں گندے کہ واگانی کار توکا فعالاں، ما باز وشحال ایں، باز راضیگ ایں۔ ما البتہ چیزے وہدیں کہ میارجل ما انسٹا ءَ چہ رندگیری کنگیں، گوش دارگیں، چارگیں، واقعی حال ہم بروزاں ءُ وشیں گپ ءُ حال ہبر ہستیں۔ خاص کر اے جوان کہ ہستاں، اے ٹیم توکا فعال، ما باز وشحال ایں۔ ءُ شمئے مہرانی منت، چد ءُ زیادہیں گپے نے، انشاءاللہ کہ ما گوں شما ہور ایں۔ دراہ بات۔